بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. مەن ئالدىنقى ئىككى دەرسىمدە، مۇشۇ ئائىلەم جەننىتىم دېگەن بىر يۈرۈش دەرسنىڭ ئالدىنقى ئىككى دەرسىدە بىر يىگىت ئۆزىنىڭ كەلگۈسى ھەمراھىنى قانداق تاللاش كېرەك دېگەن دەرسىمدە، بۇ تاللىماقچى بولغان قىزدا 10 سۈپەتنىڭ تېپىلىشى مۇھىم دېدۇق. ئەنە بەزى يىگىتلىرىمىز دېيىشى مۇمكىن، بۇنداق 10 سۈپەت تېپىلغان، 10 شەرت تېپىلغان قىز بىزگە نەدىكەن دېيىشى مۇمكىن. قېرىندىشىم، ئالدى بىلەن سىز ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالادىن ياردەم تەلەپ قىلىپ، ئاندىن قاتتىق تىرىشىپ ئىزدىسىڭىز، چوقۇم بۇ قىزلار چىقىدۇ. چۈنكى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، لَيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَى دەيدۇ. ئىنسان تىرىشقان نەرسىسىنى ئېرىشىدۇ، تىرىشقان نەرسىنى تاپالايدۇ، تىرىشقان نەرسىگە قولغا كەلتۈرەلەيدۇ دېدى. يەنە كېلىپ، بىز بۇ 10 سۈپەت تولۇق تېپىلماي قالسىمۇ، شۇ 10 سۈپەتنىڭ بىرەر ئىككىسى يېرىم يارتى بولاپ قالسىمۇ، ياكى دېدۇق، ھەر بىر سۈپەتكە 10 نومۇر بەرسەك، 100 نومۇر 90 بولاپ قالسا مەيلى، 80 بولاپ قالسا مەيلى، 75 بولاپ قالسا مەيلى، 70 بولاپ قالسا مەيلى، 65، 60 بولاپ قالسا بولىدۇ، ئۇنىڭدىن تۆۋەنگە چۈشۈپ كەتمىسۇن دېدۇق ئەمدى. مەسىلەن، ئالدىدىكى مۇسۇلمان بولۇش سۈپىتى، بۇنىڭدىن قەتئىي ۋاز كەچكىلى بولمايدۇ. باشقا سۈپەتلەردە، مەسىلەن، پاكىزلىق دەيمىز، ئىتائەتچان دەيمىز، ئاز-تولا مۇنداق بولاپ قالسىمۇ بولىدۇ، قېرىنداشلار. لېكىن قاتتىق تىرىشىپ، ئۆزىدە ماش 10 شەرتنى ھازىرلىغان قىزغا ئېرىشىش كېرەك. مۇشۇ يولدا قانچىلىك تىرىشچانلىق كۆرسەتسەك، مۇشۇ قىلغان ئىشىمىز ئاللا رىزالىقى ئۈچۈن بولىدۇ. بىزگە ئەجىر، ساۋاب يېزىلىدۇ، قېرىنداشلار. ئىككىنچىدىن، بۇ ئىسلام ئۈممىتىگە، ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قاتتىق بىر چوڭ خىزمەتنى تەقدىم قىلغان بولىمىز. خوش، ئەمدى ئوغۇللارنىڭكى ئۆزىگە قىز تاللىشى مۇشۇنداق مۇھىم بولسا، قىزلارنىڭ ئۆزىگە يىگىتنى لايىقىدا ئۆلچەملىك تاللىشى تېخىمۇ مۇھىم، تېخىمۇ خەتەرلىك. چۈنكى ئوغۇللارنىڭكى، بىر قېتىم توي قىلىپ بولغان ئوغۇللارنىڭ بىر قېتىم توي قىلىپ بولغان قىزلاردىن توي قىلىش پۇرسىتى كۆپ، قېرىنداشلار. قىز بىر قېتىم توي قىلىپ بولغاندىن كېيىن يەنە بىر قېتىم توي قىلىش پۇرسىتى ئوغۇللاردەك بولمايدۇ. قىز دېگەن گۆھەر، قىز دېگەن ئەڭگۈشتەر، قىز دېگەن ئۈزۈلمىگەن گۈل. شۇنىڭ ئۈچۈن قىزلىرىمىز ئوغۇل تاللاشتا قاتتىق دىققەت قىلىش كېرەك. مەن سىڭلىمغا دەيمەن. پالاننىڭ ئايالى، پۇستاننىڭ ئايالى دەپ ئىسمىڭىز ئىسمى بىلەن قوشۇلۇپ چاقىرىلىدىغان يىگىتنى قانداق تاللايسىز؟ كەلگۈسىدە يۈرەك پارىڭىز، ئەۋلادلىرىڭىزنىڭ دادىسى بولىدىغان بۇ يىگىت كىم؟ پىژغىرىم ئىسسىقتا سىزگە سايە بولىدىغان، قەھرىتان زىمىستان سوغۇقتا ئىللىقلىقى بىلەن سىزنى قوينىغا ئالىدىغان، سىزگە مېھرىبانلىق، كۆيۈمچانلىقنى يەتكۈزىدىغان يىگىت ئۆزىدە قانداق شەرتلەرنى ھازىرلىشى كېرەك؟ ئاللاھ يولىدا قولنى قولغا تۇتۇپ، سىزنى جەننەتكە باشلايدىغان، سىزنى ئاللاھنىڭ تائىتىگە باشلايدىغان، ھەمدەمدە بولىدىغان بۇ يىگىت قانداق بولۇشى كېرەك؟ بۇنى قىزلىرىمىز بىلىشى كېرەك. ئەمدى ئاتا-ئانىلار، ئاكىلارمۇ ئۆزىنىڭ ياخشى قىزلىرى، ياخشى سىڭىللىرى بولسا، مۇشۇ ياخشى سىڭىل، ياخشى قىزنى ياخشى يىگىتلەر ئۇچراپ قالسا، مېنىڭ سىڭلىم بار دەپ بەرسەك، توي قىلىپ قويساق بولىدۇ، قېرىنداشلار. بۇ بىر ئەيىب ئىش ئەمەس. سىلەن بىز شۇئەيب ئەلەيھىسسالامدىنمۇ ئەۋزەل كىشىلەر ئەمەس. شۇئەيب ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشتىن ئىلگىرى، مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئۇچراشقان ۋاقىتتا، مۇسا ئەلەيھىسسالامنىڭ ناھايىتى قاۋۇل، ناھايىتى ساغلام، ناھايىتى ئەخلاقلىق، رۇس، دىيانەتلىك بىر يىگىت ئىكەنلىكىنى كۆرۈپ، نېمە دېدى؟ قال إني أريد أن أنكحك إحدى ابنتي هاتين. مەن ساڭا ئاش ئىككى قىزىمدىن بىرىنى بېرەي دەيمەن، نىكاھلاپ قوياي دەيمەن، دەپ شۇئەيب ئەلەيھىسسالام مۇسا ئەلەيھىسسالامغا ئۆزىنىڭ قىزىنى بېرىدىغانلىقىنى تەشەببۇسكارلىق بىلەن ئوتتۇرىغا قويۇپ دېدى، قېرىنداشلىرىمىز. ياخشى يىگىتلەر، تەقۋا، سالىھ، شەرتى تېپىلىدىغان، بىز ئويلىغان يىگىتلەر بولۇپ قالسا، ياخشى قىزلىرىمىزنى شۇلارغا چېتىپ قويۇشقا بىز تەشەببۇسكارلىق رولى ئوينىساق بولىدۇ. سىلەن بىز ئۇمەر ئىبنىل خاتتاب رەزىياللاھۇ ئەنھۇدىن ئەۋزەل ئەمەس. ئۇمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ قىزى ھەپسەنىڭ ئىددىتى توشقاندىن كېيىن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇغا، «قىزىم مۇشۇنداق تۇل قالدى، سەن بىر ئۆيلەنگۈڭ بارمۇ؟» دەپتى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ گەپ قىلماي يوقاپ كەتتى. شۇنىڭ بىلەن ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى قېشىغا بېرىپ، «مۇشۇنداق مېنىڭ قىزىم تولا ئۆيدە ئولتۇرۇپ قالدى، ساڭا بىر ئۆيلەنگۈڭ بارمۇ؟» دەپتى. «مەن بىر ئويلىشىپ باقاي» دەپ، بىر نەچچە كۈندىن كېيىن، «مەن ئويلاپ باقسام، ھازىرچە ئۆيلەنمەي تۇرسام بولغۇدەك» دەپ جاۋاب بەردى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دەيدۇ، «ئەمدى ئوسماندىن خاپا بولدۇم، لېكىن ئەبۇ بەكىردىن بەكرەك خاپا بولاپ قالدىم. كۆڭلى بىر خىل بولاپ قالدى.» چۈنكى ئوسمان ھېچ بولمىسا بىر نەرسە دەپ جاۋاب بەردى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ جاۋاب بەرمىدى دەپ، شۇنى دەپ، شۇنداق بىر ھەپتە ئۆتمەي، ھەفسە رەزىياللاھۇ ئەنھۇنى رەسۇلۇللا ئۆز ئەمرىگە ئالدى. ئالغاندىن كېيىن ئەبۇ بەكرى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن ئۇچراشقان ۋاقتىدا، «ھەي ئۆمەر، سەن مۇشۇنداق قىزىڭ توغرۇلۇق ماڭا گەپ قىلغان ۋاقىتتا مەن جىم تۇرۇۋالسام، ھەقىچان مەندىن خاپا بولدۇڭغۇ دەيمەن. مېنىڭ جىم تۇرۇۋېلىشىم، مەن رەسۇلۇللانىڭكى سېنىڭ قىزىڭنى ئالغۇسى بارلىقىنى بىلەتتىم. مەن رەسۇلۇللانىڭ تېخى بۇ ئىش ئېنىق بولمىغانكىن، ھەم بۇ رەسۇلۇللانىڭ سىرىنى ئاشكارىلاشنى خالىمىدىم» دەپ ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇغا چۈشەندۈرۈش بەرگەن. دېمەك، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇمۇ ئۆزىنىڭ قىزىنى ئەبۇ بەكرى، ئۆمەردەك ئېسىل كىشىلەرگە بېرىش ئۈچۈن ئالدىغا بارغان، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز ئاتا-ئانىلار مانا بۇ ئىشنى قىلساق بولىدۇ. ئەمدى قىز تەگمەكچى بولغان يىگىتنى تاللاشتا قايسى-قايسى شەرتلەر ھازىر بولۇشى كېرەك دېگەن بۇ شەرتلەرنى بايان قىلىشتىن بۇرۇن، مەن مۇشۇ توي قىلىپ بولغان ئانىلارغا مۇنداق ئۈچ خىل نەسىھەتىم بار. ئەگەر مۇمكىن، بۇ دەرسنى ئاڭلاپ، بەلكىم شەيتان ۋەسۋەسىگە سېلىپ، بىزنىڭ ئەرلىرىمىز نېمانداق بۇ سۈپەتلەر تېپىلمايدىغاندۇ، بىز قانداق ئەرگە تېگىپ قالدىمىز دەپ مۇنداق دېسەڭلار بولمايدۇ. ئەگەر ئەرلىرىڭلاردا سىلەر ئويلىغاندەك سۈپەتلەر تېپىلماي قالسا، بىرىنچىسى شۇ ئەرلىرىڭلارغا نامازدا قاتتىق دۇئا قىلىڭلار. ئاللاغا سېلىنىپ دۇئا قىلساڭلار، ئىنساننىڭ قەلبى ئاللانىڭ ئىلكىدە. شۇنداقلا قىلسا ئوڭشىلىدۇ، قېرىنداشلار. ئىككىنچىسى، ھازىرقى بار يولدىشىڭلار سىلىنىڭكى نېسىۋەڭلار، سىلىنىڭ قىسمىتىڭلار. بۇنىڭغا رازى بولۇڭلار. بەزى كىتابلاردا شۇنداق دېيىلىدۇ، ئەگەر بىر ئىنسانغا لەۋھىل مەھپۇزنى كۆرسىتىپ، «ئوقە لەۋھىل مەھپۇزنى» دەپ ئوقۇسا، يەنى ئىنسانلارنىڭ پۈتۈن تەقدىرى يېزىلغان لەۋھىل مەھپۇزنى ئوقۇسا، ئۇنى ئوقۇپ بېقىپ، «يا ئاللا، مېنىڭ ھازىرقى ھالىتىم ئەڭ ياخشى ھالەتكەن» دېگەن بولاتتى دەيدۇ. يەنى دېمەك، ھازىرقى يولدىشىڭىزنى، «مېنىڭ ماشۇ يولدىشىم ئەڭ ھازىرقى ماڭا نىسبەتەن ئەڭ ئېسىل ئېرىمكەن» دەپ مۇشۇنداق دېگەن بولاتتى دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەرگەن بۇ قىسمەتتىن رازى بولايلى. ئۈچىنچىسى، ئاياللىرىمىز ھەر بىر ئائىلىگە چوقۇم بىر باشچى بولۇشى كېرەك. بىر شىركەتنىڭ مۇدىرى بولغاندەك، بىر دۆلەتنىڭ رەئىسى بولغاندەك، بىر ئائىلىدە چوقۇم بىر باشلىق بولىدۇ. بۇ چوقۇم ئەر. شۇنىڭ ئۈچۈن ئاياللىرىمىز ئىتائەت قىلىشى كېرەك. كونىلار شۇنداق دەيدۇ، «سەن ئېرىڭگە دېدەك بول، ئېرىڭ سەن ئۈچۈن قۇل بولىدۇ» دەيدۇ. دېمەك، بىرىنچىسى دۇئا قىلايلى، ئىككىنچىسى ئىتائەت قىلايلى، ئۈچىنچىسى ئاللانىڭ بۇ بۆلگەن نېسىۋىسىدىن، ھازىرقى ئېرىمىزدىن رازى بولايلى. بىر قىز ئۈچۈن لايىق تاللاشتا بۇ لايىقتىمۇ بىر نەچچە شەرت تېپىلىشى كېرەك. ئاشۇ قىزدا تېپىلغان شەرتلەردىن شۇ شەرتلەر تېپىلىشى كېرەك. يىگىتتە تېپىلىشقا تېگىشلىك بولغان بىرىنچى شەرت بولسا، مۇسۇلمان بولۇش كېرەك. مۇسۇلمان قىزلارنىڭ ئۇ يىگىت قانداق يىگىت بولۇشىدىن قەتئىينەزەر، ھەرقانچە باي بولسۇن، ھەرقانچە چىرايلىق، قاملاشقان قەددى-قامەتلىك بولسۇن، ھەرقانچە نەسەبى، ئائىلىسى ئېسىل ئائىلىلەر بولسۇن، ھەرقانچە بىلىملىك بولسۇن، مۇسۇلمان بولمايدىكەن، قىزلىرىمىز ھەرگىزمۇ بۇنداق يىگىتلەر بىلەن توي قىلماسلىقى كېرەك. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قىزلىرىمىزغا نېمە دېدى؟ «ۋەلا تۇنكىھۇل مۇشرىكىنە ھەتتا يۇئمىنۇ ۋەلا ئەبدۇن مۇئمىنۇن خەيرۇن مىن مۇشرىك.» ئەي مۇسۇلمان قىزلىرى، سىلەر مۇشرىك، يەنى دىنسىزلار بىلەن ئىمان ئېيتمىغۇچىلىك قەتئىي توي قىلماڭلار دەپ يەتتە قەۋەت ئاسمان ئەرشى ئالانىڭ ئۈستىدىن بۇ بۇيرۇق كەلدى. شۇنىڭ ئۈچۈن قىزلىرىمىز چوقۇم مۇسۇلمان يىگىتلەرگە تېگىشى كېرەك. ئەمدى قانداق يىگىتلەرنى مۇسۇلمان دەيمىز؟ ئەڭ ئەقەللىسى كەلىمە شاھادەتنى ئېيتىدىغان، مەچىتكە چىقىپ جامائەت بىلەن بەش ۋاق ناماز ئوقۇيدىغان، ئىقتىسادى بولسا زاكات بېرىدىغان، رامىزان ئايلىرىدا بىر ئاي روزا تۇتىدىغان، ئىقتىسادىي ئىمكانىيەت يار بەرسە ھەج قىلىدىغان، مۇشۇ ئەقەللىسى ئۆزىدە مانا بۇ مۇسۇلماندارچىلىق شەرتلىرىنى ھازىرلىغان بىر يىگىت بولۇشى كېرەك. چۈنكى مۇسۇلمان بولسا، بۇ يىگىت بۇ ئايالنىڭ قەدرىنى بىلىدۇ. بۇ ئايالنىڭ ئۆزىنىڭ ئۈستىدىكى مەجبۇرىيەتلىرىنى بىلىدۇ، بۇ ئايالنىڭ ھەققىنى بىلىدۇ. ئويلاپ باقىلى، قېرىنداشلار. مەن بىر ۋەقەلىكنى بىلىمەن. بىر قىز بىر يىگىت بىلەن توي قىلدى. توي قىلىپ، بۇ قىزنى ناھايىتى قاتتىق زۇلۇم قىلدى بۇ يىگىت. شۇنىڭ دادىسى چىدىماي، ئوتتۇرىغا بىر ئادەمنى چۈشۈرىدۇ. مۇشۇنى بىر چىرايلىقچە ئايرىپ قويساڭلار. يا چىرايلىقچە ئۆي تۇتسۇن، يا چىرايلىقچە قويۇپ بەرسۇن، بىز بىر پۇڭ تەلەپ قىلمايمىز، ئاجرىشىپ كەتسۇن. ما قىزىم مانداق بىر ئەرنىڭ قولىدا مانداق خورلانسا، مەن چىدىمىدىم، يۈرىكىم پارە-پارە بولاپ كەتتى دېگەنكىن، ئارىغا چۈشكەن ئادەم بېرىپ، بۇنىڭغا گەپ قىلغان. قارىسا، بۇ ناھايىتى دىندىن يىراق. دىندىن يىراق بىر ئىنسانكەن-دە. ھەي، بۇنى سەن نېمە قىلماقچى؟ ئۆي تۇتقۇڭ بارمۇ؟ ياق، ئۆي تۇتقۇم يوق. ئۇنداق بولسا قويۇپ بەر دېسە، ياق، مەن قويۇپ بەرمەيمەن. نېمە، نېمە ئىشقا دېسە، ئويلاپ بېقىڭ، نېمە دەيدۇ؟ مەن بۇ ئايالنى قويۇپ بەرمەي قىيناپ، مەقسىتىم دادىسىنى ئالدىمغا ئەكىپ تىزلاندۇرماقچى. يەنى قېيىنئاتىسىنى ئۆزىنىڭ ئالدىدا تىزلاندۇرماقچى ئىكەن، قېرىنداشلىرىمىز. چوقۇم ئەرلىرىمىز، يىگىتلىرىمىز مۇسۇلمان بولغاندا قىزلىرىمىز ئانىڭدىن كېيىن تاللىشى كېرەك. مۇسۇلمان دېگەن شۇنداق بىر ئەر-ئايال ئوتتۇرىسىدا دەتالاش چىقىپ قالسا، قالە ئاللاھ مۇنداق دېگەن، رەسۇلۇللاھ مۇنداق دېگەن دېسە، ئۇ چوقۇم جىم تۇرىدۇ، شۇنىڭ ھۆكمىگە رازى بولىدۇ. ئاللاھنىڭ ھۆكمى، رەسۇلۇللاھنىڭ ھۆكمى ئەڭ ئادىل ھۆكۈمدۇر، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ئىسلامنى تاللاش قىزلىرىمىزنىڭ باش تارتىپ بولالمايدىغان مەجبۇرىيىتى. ئويلاپ باقىلى، مۇشۇ ئۇممۇ سۇلەيم ئانىمىز، يەنى ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ ئەنھۇنىڭ رەسۇلۇللاھقا كىچىكىدىن تارتىپ رەسۇلۇللاھنىڭ خىزمىتىنى قىلغان، ھەتتا مۇشۇ ئۇممۇ سۇلەيم دېگەن ئانىمىز ئاشۇ ئوغلىنى 10 ياش چاغدا، يا رەسۇلۇللاھ، بۇ سېنىڭ خىزمىتىڭنى قىلسۇن دەپ رەسۇلۇللاھقا بېرىۋەتكەن بىر بالىنىڭ ئانىسى. ئەنە بۇ ئۇممۇ سۇلەيم ئانىمىز ئەرسىز قالغان بىر ۋاقىتتا، ئەبۇ تەلھە رازىياللاھۇ ئەنھۇ ئىمان ئېيتىشتىن بۇرۇن ئۇممۇ سۇلەيم ئانىمىزغا ئەلچى بولۇپ كېلىدۇ ئەمدى. ئۇممۇ سۇلەيم، مەن سىزنى ئالاي دېگەنكىن، ئۇممۇ سۇلەيم ئانىمىز تۇرۇپ كېتىپ، ئەبۇ تەلھە، سەن ئېسىل ئادەم، ياخشى ئادەم، لېكىن مەن مۇسۇلمان، سەن كاپىر، ئىككىمىز توي قىلساق بولمايدۇ دېگەنكىن، ۋاي سەن ئالتۇن، كۈمۈش تىللارغا ئامراقتىڭغۇ، كۈمۈش تىللارغا كۈن پۈتەي ماڭا تەگكىن دېگەنكىن، كۈمۈش تىللىرىڭ لازىم ئەمەس. ئەگەر سەن مېنى رەسمىي ئالاي دېسەڭ، ئىمان ئېيت دېگەنكىن، مەن ئويلىشىپ باقاي دەپ، ئاخىرسىدا رەسۇلۇللانىڭ ھۇزۇرىغا كېلىپ ئىمان ئېيتىدۇ، ئىككىسى توي قىلىدۇ، شۇنداق بەختلىك تۇرمۇش كەچۈرىدۇ. تەلھە رازىياللاھۇ ئەنھۇ ئىسلام ئۈچۈن ناھايىتى زور خىزمەتلەرنى كۆرسىتىدۇ. دېمەك، مانا بۇ ئانىمىزدەك ئىسلام مۇسۇلماندارچىلىقىنى چىڭ تۇتۇشىمىز كېرەك. شۇڭا قۇرئانى كەرىمدە، ۋەلا ئەبدۇن، بىر قۇل، مۇسۇلمان قۇل، ئىمانسىز ئادەم قانداق ئالىي دەرىجىلىك، ئالىي نەسەبلىك، باي، كاتتا ئېسىل بولۇپ كەتسۇن، مۇسۇلمان قۇل ياخشى دەپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە مۇشۇنداق بۇيرۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىرىنچى شەرت مۇسۇلمان بولۇش كېرەك. يىگىتلەردە تېپىلىش زۆرۈر بولغان ئىككىنچى شەرت بولسا سالىھ بولۇش كېرەك. يەنى تۈز يولدا ماڭىدىغان ئادەم بولۇش كېرەك. پاسىق بولماسلىقى كېرەك. كوچا-كوچىلاردا لاغايلاپ يۈرىدىغان، ئۇ يەر ئەيش-ئىشرەتلەردىن ئۆزىنى يىغمىغان ئادەم بولماسلىقى كېرەك. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، «أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستوون.» يەنى مۇئمىن بىلەن فاسىق، مۇئمىن پاسىق ئوخشامدۇ؟ ھەرگىز ئىككىسى ئوخشاش ئەمەس دەيدۇ. ھەر قانداق مۇسۇلمان سالىھ بولمايدۇ. نۇرغۇن ئادەملەر ناماز، زاكات بېرىدۇ، ناماز ئوقۇيدۇ، روزا تۇتىدۇ، لېكىن پاسىق. ئەيش-ئىشرەتكە بېرىلىدۇ، ئۇ كوچىدا، بۇ كوچىدا لاغايلاپ يۈرىدۇ. ئىنساپ، ۋىجدان يوق. بۇ سالىھ دېگەن گەپ ئىنساپلىق، ۋىجدانلىق، توغرا يولدا ماڭغان ئادەم دېگەنلىك. ئەمدى بۇ پاسىققا تېگىپ قالسىڭىز، پاسىقنى لايىق تاللاپ قالساق، بۇ بالىلىرىمىزنىڭ دادىسى بولىدۇ. ئەمدى كۆپىنچە ھالەتتە بالا دادىسىنى دورايدۇ. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭ ھەدىس شەرىفىدە نېمە دەيدۇ؟ كل مولود يولد على الفطرة، فأبواه يهودانه أو ينصرانه أو يمجسانه. ھەر قانداق بىر بالا دەيدۇ. ھەر قانداق بالا ئىسلام ئۈستىگە تۇغۇلىدۇ. ئاتا-ئانىسى يا بۇنى يەھۇدىي قىلىپ تەربىيەلەيدۇ، يا ناسرانىي قىلىپ، يەنى خىرىستىيان قىلىپ تەربىيەلەيدۇ، يا مەجۇس، ئاتەشپەرەس قىلىپ تەربىيەلەيدۇ دەيدۇ. دېمەك، ئاتا-ئانىنىڭ بالىغا بولغان تەسىرى ناھايىتى مۇھىم. چۈنكى بالا چوڭ بولغاندا ئالدىدا ئاتا-ئانا ئۆرنەك قىلىدۇ. شۇلار نېمە قىلسا شۇنى قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن قىز-يىگىتلىرىمىز بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. بىر ئادەم كېلىپ ھەسەن ئەل بەسرى رەھمەتۇللا ئەلەيھىدىن، مۇشۇنداق قىزىمغا بىر نەچچە ئەلچى كەلدى، قايسىغا بەرسەم بولا دېسە، ئاللاھتىن قورقىدىغان سالىھ ئادەمگە بەر. إن أحبها أكرمها دەيدۇ. وإن أبغضها لم يظلمها. ئەگەر تەقۋا سالىھ ئادەمگە بەرسەڭ، بۇ ياخشى كۆرۈپ قالسا قىزىڭنى، ناھايىتى ئىززەت-ئىكرام بىلەن ئايال قىلىدۇ. ئەگەر ياخشى كۆرمەي قېلىپ قالسا، زۇلۇم قىلمايدۇ. چۈنكى سالىھ ئادەم دېگەن ۋىجدانلىق، ئىنساپلىق، توغرا، دۇرۇس ئادەم. شۇنىڭ ئۈچۈن ياخشى كۆرمەي قېلىپ قالسىمۇ، يەنە ئىنساپ بىلەن زۇلۇم قىلمايدۇ دېگەن. ئۇمار رازىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەيدۇ: كىمكى قىزىنى پاسىق ئادەمگە بەرسە، تۇغقاندارچىلىقىنى ئۈزۈۋەتتى دەيدۇ. يەنى قىزى بىلەن تۇغقاندارچىلىقىنى ئۈزۈۋەتكەن بىلەن ئوخشاش دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن قىزلىرىمىز مۇشۇ توي قىلغان چاغدا مۇشۇ دۇرۇس بولمىغان، توغرا يولدا ماڭمايدىغان، كوچىلاردا لاغايلاپ يۈرىدىغان مانداق ئادەملەرگە تەگمەسلىك كېرەك. بۇ ئۆمۈرلۈك بىر ئىش، قىيامەتلىك بىر ئىش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭ مۇئمىن، مۇسۇلمان قىزلىرىمىزنى مانا بۇنىڭدىن ساقلىسۇن. يىگىتتە تېپىلىش زۆرۈر بولغان ئۈچىنچى شەرت بولسا، بۇ يىگىتنىڭ ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن توي قىلىش ئىمكانىيىتى بولۇشى كېرەك. ماددىي جەھەتتىن دېگىنىمىزدە، ئاز-تولا ئىقتىسادىي، يەنى ئولتۇرغۇدەك ئۆيى، مەيلى ئىجارە ئۆي بولسۇن، مەيلى ئاتا-ئانىسى بەرگەن ئۆي بولسۇن، ئولتۇرغۇدەك ئۆي بولۇشى كېرەك. ئىككىنچىسى، شۇ ئايالىنىڭغا ئاغرىپ قالسا دوختۇرخانا ئاپارغۇدەك، قىشلىقى بىر ياز ۋاقتى كىيىم ئېلىپ بەرگۈدەك، بىر ئوتتۇرا ھال تۇرمۇشتا بىر ئاز-پاز قورسىقىنى باققۇدەك، بىر تۇرمۇشتا بىر كىرىم مەنبەسى بولۇشى كېرەك. يېرى بولامدۇ، تىجارىتى بولامدۇ، خىزمىتى بولامدۇ، بىر يەردە ئىشلەمدۇ، مۇشۇنداق ئايالىنى باقالىغۇدەك بىر ھالەتتە بولۇشى كېرەك. ئەمدى قىزنىڭ ئاتا-ئانىسى ياردەم قىلسا مەيلى، ئۇ بالىنىڭ ئاتا-ئانىسى ياردەم قىلسا مەيلى، قانداقلا بولمىسۇن، ئاش ئايالىنى باقالىشى شەرت. چۈنكى ئەرنىڭ مەجبۇرىيىتى ئايالنى، قورسىقىنى، كىيىمىنى، ئۆيىنى چوقۇم ئاش ئەتراپىدىكى، ئۆزىنىڭ شۇ مەھەللىدىكى نورمال تۇرمۇشقا ئىگە قىلىش ئەرنىڭ مەجبۇرىيىتى. ئەگەر ئۇنداق قىلمىسا، ئەرنىڭ ئايالىنى باشقۇرۇش ھوقۇقى بولمايدۇ. شۇڭا رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە: يا معشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج. ئەي ياشلار گۇرۇھى، سىلەرنىڭ ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن توي قىلىش شارائىتىڭلار ھازىر بولسا، چوقۇم كېچىكتۈرمەي توي قىلىڭلار دېگەن. ئەگەر شارائىتىڭلار ھازىر بولمىسا، روزا تۇتۇپ سەۋر قىلىڭلار دېگەن. رەسۇلۇللانىڭ قېشىغا فاتىمە بىنت قەيس دېگەن ئايال ساھابى مەسلىھەت سوراپ كەلدى. يا رەسۇلۇللا، مېنى مۇئاۋىيە بىلەن ئەبۇ جەھىم توي قىلە دەپ كەپتۇ، قايسى بىلەن توي قىلاي دەپتۇ رەسۇلۇللا. مۇئاۋىيە بولسا، بۇ يالاڭتۆش، يەنى سىزنى باققۇدەك ھالى يوق، ئۇنىڭ بىلەن توي قىلماڭ. ما ئەبۇ جەھىم بولسا قولدىن تايىقى چۈشمەيدىغان ئادەم، خوتۇننى بەك ئۇرىدۇ، ئۇنىڭ بىلەن توي قىلماڭ، ما ئۇسامە بىلەن توي قىلىڭ دەپ، يەنى رەسۇلۇللا مۇئاۋىيە بىلەن توي قىلىشنى توسقان. ئەمدى مەنىۋى جەھەتتىن دېگىنىمىز، مەنىۋى جەھەتتىن دېگىنىمىز مۇشۇ ئاياللارنىڭكى، مەسىلەن، ئەر كېسەل بولماسلىقى كېرەك. شۇ ئايالغا زىيان يەتكۈزىدىغان كېسەلدىن خالىي بولۇش كېرەك. مەيلى ئۇ يۇقۇملۇق كېسەل بولسۇن، مەيلى جىنسىي ئەرلىك كېسەل بولسۇن، ئايال ئۇقسا رازى بولمايدىغان ياكى ئايالنىڭكى ئېھتىياجىدىن چىقالمايدىغان كېسەلدىن خالىي بولۇش كېرەك. بۇ مەنىۋى ئىمكانىيىتى مۇشۇ. شۇنىڭ ئۈچۈن قىزلىرىمىز مۇشۇ مەسىلىسى كەلگەن ۋاقتىدا مانا مۇشۇ شەرتنىمۇ ھازىرلىغان يىگىتلەر بىلەن توي قىلىش كېرەك. چۈنكى تۇرمۇش، رېئاللىق ئۇ تاتلىق گەپ، ھېكايىگە ئوخشىمايدۇ. بۇ شەرت تېپىلىش كېرەك. يىگىتتە تېپىلىش زۆرۈر بولغان تۆتىنچى شەرت بولسا، شۇ يىگىتنىڭ ئائىلە كېلىپ چىقىشى. ئەمدى بۇ يەردە ئائىلىسىنىڭ بىر دىندارلىقىنى، دىيانەتلىك كىشىلەر ئىكەنلىكى مۇھىم، قېرىنداشلار. ئائىلە تەركىبى قانداق كىشىلەر؟ سىز قانداق ئائىلىگە كېلىن بولۇپ كىرىسىز؟ سىز بالىلىق بولسىڭىز، مۇشۇ مۇھىتتا چوڭ بولىدۇ. ئەمدى بۇ سىز تەگمەكچى بولغان يىگىتمۇ شۇ مۇھىتنىڭ، شۇ مەكتەپنىڭكى ئوقۇغۇچىسى. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، «ئىننە ئەكرەمەكۇم ئىندەللاھى ئەتقاكۇم.» ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ ئابرۇيلۇق كىشىلەر تەقۋادار كىشىلەر دېگەن. شۇ ئائىلىنىڭكى، ئائىلە تەركىبى قانداقراق ئادەملەر؟ سىزنىڭ بىر ئىززەت ھۆرمىتىڭىزنى قىلىپ، سىزگە بىر داستىخان تاشلىغاندا بىر ئىززەت ھۆرمىتى بىلەن، ماندا بىر پالانى پۇستانى دېگۈدەك ئېغىزغا چىققۇدەك بىر 10-15 ئادەم كېلىپ، مانداق بىر سىزنى دادىڭىزدىن سورامدۇ؟ ياكى بولمىسا غىپپىدىلام يا دادىسىنىڭ تايىنى يوق، يا ئانىسىنىڭ تايىنى يوق، يا تۇغقانلىرىنىڭ تايىنى يوق، چىرايلىق گەپلەر بىلەنلام غىپپىدە ئەكېتىپ، غىپپىدە توي قىلىدىغان مانداق ئەھۋال بولۇپ قالسا، بىزنىڭ دىنىمىزدا قىز بەك ئۇلۇغ، قىز بەك ھۆرمەتلىك. ئۇنى توي قىلغان چاغدا چوقۇم ئۇنىڭ ھۆرمىتى، ئىززىتى بولۇشى كېرەك. ئۇ بۇلۇڭدا، بۇ بۇلۇڭدا، تامنىڭ ئارقىسىدا ئىككى-ئۈچ ئادەم بىلەنلام توي قىلىدىغان ئىش، بۇ تازا ياخشى ئىش ئەمەس، قېرىنداشلار. بۇ چاغدا بۇ قىزلارنىڭ ھۆرمىتى بولمايدۇ. بۇ قىزلارغا ئىگە چىقمايدۇ، ئەگەر بوزەك ئېتىلسە. مانا بۇنداق بولغان ئائىلە ئىتتىك ۋەيران بولىدۇ. نۇرغۇن، نۇرغۇن تەجرىبىلىرىمىز، كۆرگەن ئىشلىرىمىز بۇنى ئىسپاتلىدى. ناھايىتى بېرىپلام ئاتالمىش بىر موللىنىڭ قېشىغا بېرىپ نىكاھ ئوقۇپ قويسىلا. يا بىر تۈزۈك داستىخان كۆتۈرۈپ كەلمىگەن، بۇ قىزنى سوراپ كەلگەن چاغدا بىر يوغان دەرۋازىدىن كىرىپ سورىمىغان، ئۇ يەر بۇ يەردە بۇلۇڭ تېپىش قىلىپ توي قىلغان. دېمەك، ما ئائىلە كېلىپ چىقىشى، ئائىلە تەركىبى بەك مۇھىم. نېمە ئۈچۈن مۇھىم؟ ما ئائىلىنىڭ ئىناق بولۇشى، مەڭگۈ بولۇشى ئۈچۈن، قېرىنداشلار. چۈنكى تايىنى يوق توي قىلغاندىن كېيىن، بىردەمدىلا ئاجرىشىپ، يەنى بىر پىيالە چاي ئىچكەندە توي قىلىپ، بىر پىيالە چاي ئىچكەندە ئاجرىشىدىغان گەپ. دىنىمىز بۇ ئائىلىنىڭ تولا توي قىلىپ، توي قىلىپ ئاجرىشىشنى دىنىمىز ياخشى كۆرمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئائىلە تەركىبى، ئائىلىسىدە بىر تىلغا چىققۇدەك ئەرلەر قانچىلىك، ئانىلىرى، ئاكا-ئىنىلىرىچۇ؟ چۈنكى بۇ ئۆيگە كىرگەندىن كېيىن سىز تۇغقان بولىسىز، قېرىنداش بولىسىز. سىزنىڭ بالىلىرىڭىز شۇلارنىڭ ئالدىدا چوڭ بولىدۇ. بالىلار چوڭ بولسا، ئۇلار تاغىسى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا شۇ ئائىلە كېلىپ چىقىشى دىنىمىزدا مۇھىم مەسىلىلەرنىڭ بىرى، قېرىنداشلار. يىگىتتە تېپىلىش زۆرۈر بولغان بەشىنچى شەرت بولسا، چىرايلىق بولۇش، گۈزەل بولۇش. ئەمدى بىز گۈزەللىك ھەققىدە سۆزلىدۇق. بۇ گۈزەللىك دېگەن بىر نىسپىي ئىش ئەمدى. مەن گۈزەل دېگەننى باشقىلار گۈزەل دېمەيدۇ. باشقىلار گۈزەل دېگىنىنى ماڭا گۈزەل كۆرۈنمەيدۇ. بۇ بىر نىسپىي ئىش. لېكىن شۇ قىز يىگىتنى تاللىغاندا، ئۆزىچە مەن خېلى قاملاشقان، چىراي جەھەتتىن بولىدىغاننى تاللىدىم دېگەن ئادەمنى تاللاش كېرەك. مۇشۇنداق يىگىتنى ئۆزىگە ئەرلىككە تاللىۋېلىش كېرەك. چۈنكى ئىنساندا، ھەممىمىز بىلىمىز، ئىنساننىڭ تەبىئىي خاراكتېرىدە چىرايلىق نەرسىنى ياخشى كۆرۈش بار. چىرايلىق ئۆيلەرنى، چىرايلىق كىيىملەرنى، چىرايلىق مەنزىرىلەرنى، چىرايلىق كۆرۈنۈشلەرنى ۋە چىرايلىق ئادەملەرنى كۆرسە، ھەر ئادەم خۇرسەن بولىدۇ. بۇ ئىنساننىڭ تەبىئىتىدە بار. شۇنىڭ ئۈچۈن شەرىئەت بۇنى ئېتىبارغا ئېلىپ، مانا بۇ يىگىت قىز ئوغۇلدا بولۇشقا تېگىشلىك شەرتلەرنىڭ بىرىنى قىلدى. مەن دېدىم، بۇ نىسپىي ئىش. بۇ چىرايلىق گۈزەللىك نىسپىي ئىش. سابىت ئىبنى قەيس رازىياللاھۇ ئەنھۇنىڭ ئايالى رەسۇلۇللانىڭ قېشىغا كەلدى. يا رەسۇلۇللا، مەن بۇ سابىتنىڭ دىنى توغرىلىق بىر نەرسە دېمەيمەن. بۇ دىندار ئادەم. ئەخلاقى توغرىلىق بىر نەرسە دېمەيمەن. بۇ ئەخلاقلىق ئادەم. لېكىن مەن بۇنىڭ بىلەن ئۆي تۇتالمايمەن، دېدى. رەسۇلۇللا ئۇنداق بولسا تويلۇق قالغان باغنى قايتۇرۇپ بېرەمسىز؟ مەن قايتۇرۇپ بېرەي، ئاجرىشىپ كېتەي، دېدى، ئاجراشتۇرۇۋەتتى. ئۆلىمالار مىشەدە شۇ ئايال شۇ ئادەمنىڭ چىرايىنى ياراتمىغان دېگەنلەر بار. يەنى چىرايىنى ياراتمىغان. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئالدىغا بىر قاتىل قىزنى كەلتۈرۈلدى. قارىسا قىز 18 ياش. بۇ كىمنى ئۆلتۈرگەن؟ ئۆزىنىڭ ئېرىنى ئۆلتۈرگەن. ئېرى 70-80 ياش. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ بۇنىڭغا قاراپ خاپا بولاپ، ئەييۇھەنناس، ئىتتەقۇللاھ! ئەي ئىنسانلار، ئاللادىن قورقۇڭلار. ئەرلەرمۇ ئۆزىگە ماس كېلىدىغان قىزلار بىلەن توي قىلسۇن. قىزلارمۇ ئۆزىگە ماس كېلىدىغان قىزلار بىلەن توي قىلسۇن. يەنى مەيلى ياش جەھەتتىن، چىراي جەھەتتىن، ھەممە جەھەتتىن بىر-بىرىگە ماس كېلىدىغانلارنى توي قىلىڭلار دېگەن. چۈنكى مۇشۇ يەردە قاتىللىقنىڭكى مانا ئاش ماس كەلمەيدىغان ئىككى ئەر-ئايالنىڭ توي قىلىشتىن كەپ چىققانلىقتىن ئۆمەر رەزىياللاھۇ شۇنداق دېگەن. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ نېمە دەيدۇ؟ سىلەر لا تۇنكىھۇ فەتەياتىكۇم ئەلا رەجۇلىن قەبىھۇل ھەيئە دەيدۇ. ناھايىتى سىلەر ئۆزۈڭنىڭ قىزلىرىنى سەت قاملاشمىغان ئەرلەرگە توي قىلىپ قويماڭلار. چۈنكى قىزلارمۇ ئەرلەر نېمىنى ياخشى كۆرسە، قىزلارمۇ شۇنى ياخشى كۆرىدۇ. يەنى يىگىتلەر سىلەر چىرايلىقنى ياخشى كۆرەمسىلەر، قىزلار چىرايلىقنى ياخشى كۆرىدۇ دېگەن. شۇنىڭ ئۈچۈن دىنىمىزدا ئاياللارنىڭ ئەرلەرگە، ئۆزىنىڭ ئېرىسىگە ياسىنىشى ساۋابلىق ۋە شەرىئەت بۇيرۇغان ئىش بولسا، ئەرلەرنىڭمۇ ئاياللىرىغا ياسىنىشى بۇيرۇلغان ئىش. چۈنكى مۇشۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ داۋاملىق چىشىنى چوتكىلاپ، ئاغزىم پۇراپ قالمىسۇن دەپ، داۋاملىق ياخشى كىيىملىرىنى كىيىپ، سەللىسىنى چىرايلىق يۆگەپ، چاچلىرىنى چىرايلىق تاراپ، ئاياللارنىڭ قېشىغا كىرگەن. نېمە ئۈچۈن بۇنداق قىلسا دېسە، بىز نېمىنى ياخشى كۆرسەك، ئاياللارمۇ شۇنى ياخشى كۆرىدۇ دەپ. شۇنىڭ ئۈچۈن قىزلىرىمىز مۇشۇ ئېتىبارنى نەزەردە تۇتۇش كېرەك. يىگىتتە تېپىلىش زۆرۈر بولغان يەنە بىر شەرت بولسا، بۇ يىگىت ئاڭ سەۋىيەلىك بولۇشى كېرەك. بىر ئائىلىنىڭ مەسئۇلىيىتى ئۈستىگە چۈشىدىغان يىگىت ئەقلى ھوشى جايىدا، روھىي ھالىتى نورمال، ئىش-ھەرىكەتلىرى ئورۇنلۇق بولۇشى كېرەك. ئۆزىنىڭكى ئەھۋالىنى، ئۆزى ياشاۋاتقان شارائىت، مۇھىتنىڭ سىياسىي، ئىجتىمائىي ئەھۋاللىرىنى چۈشەنگۈدەك سەۋىيەگە ئىگە بولۇش كېرەك. تۇرمۇش دېگەن ئىسسىق-سوغۇقتىن خالىي ئەمەس. ھاياتلىق يولى ئوي-دوڭغۇرلۇقتىن خالىي ئەمەس. ئەمدى سالامەت مۇشۇ ئىسسىق-سوغۇق كۈنلەردىن، ئوي-دوڭغۇر يوللاردىن ئائىلىنى سالامەت ئۆتكۈزۈش ئۈچۈن چوقۇم سەۋىيە تەلەپ قىلىدۇ. يەنە كېلىپ، بۇ ھاياتلىق دېگەن، ئەر-ئاياللىق ھايات دېگەن يەپ-ئىچىش، ئۇخلاشتىن ئىبارەت ئەمەس. ئادەمدە بىر مەنىۋى تۇرمۇش بولۇشى كېرەك. ئائىلىدە چوقۇم بىر غايە، نىشان بولۇشى كېرەك. بۇ نەدىن كېلىدۇ دېسە، شۇ ئەر-ئايالنىڭ مەدەنىيەت ساپا سەۋىيەسىدىن كېلىدىغان گەپ. ئەمدى بۇ ساپا مەدەنىيەت نەدىن كېلىدۇ دېسە، ئىلىم-مەرىپەتتىن كېلىدۇ. بىز بۇ كىشىلەرنىڭكى ساپا مەدەنىيىتىنى، بىز تەگمەكچى بولغان يىگىتنىڭ ساپا مەدەنىيىتىنى بىلمەكچى بولساق، ئاڭ سەۋىيەسىنى بىلمەكچى بولساق، ئاش ئوقۇغانمۇ، ئائىلىسى بىر ئىلىم-مەرىپەت ئائىلىسىمۇ، بۇنىڭغا قاراپ بىلىمىز، قېرىنداشلار. ئەگەر ساپاسىز، ئاڭسىز، سەۋىيەسىز ئادەم بىلەن توي قىلىپ قالساق، بۇ تۇرمۇش باش ئاغرىقتىن، نۇرغۇن كۆڭۈلسىزلىكتىن پەقەت خالىي بولالمايدۇ. ھەتتا بەزى ئەھۋاللاردا مەن شۇنداق بىر ۋەقەلىكنى گېزىتتە ئوقۇپ قالدىم، سەئۇدىدا بولغان ئىش. بىر يىگىت توي قىلىدۇ. توي قىلغان چاغدا بۇنىڭ ئاغىنىلىرى چاقچاق قىلىپ، ئۇنى دەپ، بۇنى دەپ، مۇش ئايالنى زادى ئاش داۋاملىق گېپىمگە ئۇنىسۇن دېسەڭ، ئاش توي قىلغان كۈنسىلا ئاش قاتتىق بىر ئۈچ كىشىنى سېلىۋەتسەڭ، شۇنىڭ بىلەنلا ناھايىتى قاتتىق ياخشى بولاپ، گەپ ئاڭلاپ، بىلەن بولاپ كېتىدۇ دېسە، دېگەندەك بۇ يىگىت شۇ توي قىلىپ ئۆيگە كىرىپلام ئاغزى بۇرنىدىن بىردەمدە قان كەتكۈزۈپ، نۇرغۇن بىر ۋەقەلىكلەر بولغانلىقىنى گېزىتتە ئاڭلىغان. بۇنداق ئەھۋاللار بولىدۇ. بەزى ئادەملەر سەن خوتۇنۇڭنى ئۇرالامسەن، ئۇرالمامسەن دەپ ئۇرۇپ بېرىدىغان، سەن خوتۇنۇڭنى ئۇنى قىلدۇرالامسەن، بۇنى قىلدۇرالامسەن دەيدىغان، مۇشۇنداق ئەھۋال، چاقچاق گەپلەرگە ئىشىنىپ، ھەقىقەتەن شۇنى قىلىدىغان ئادەملەر چىقىدۇ. ئەقلى شۇنداق ئاددىي، مۇشۇنداق بىر ناھايىتى گالۋاڭ، ئەقلى ھوشى جايىدا ئەمەس ئادەملەر، دېمەك، سىزگە ياخشى ئەر بولالمايدۇ. ئەمدى سىز بۇنى قانداق بىلىش، بۇنىڭكى سەۋىيەسىنى قانداق بىلىمەن دېسىڭىز، بۇ كىشىنىڭكى تەرجىمىھالى نېمە ئىش قىلغان؟ بىر ئىلىم-مەرىپەت بىلەن شۇغۇللانغانمۇ؟ ئائىلىسى تەربىيە كۆرگەن ئايالمۇ؟ بۇ يىگىت مەلۇم بىر ئۇستازلارنى تۇتۇپ تەربىيە ئالغانمۇ؟ دەپ ياكى مۇشۇ ئەتراپىمىزدا بولۇۋاتقان ئىشلار، مەسىلەن، ھازىرقى مۇسۇلمانلارنىڭ بېشىغا كەلگەن ئىشلار، ھازىر مۇسۇلمانلار قانداق قىلىش كېرەك، ھازىر مۇنداق ئىقتىسادىي كىرىزىستا قانداق قىلىش كېرەك دېگەن مۇئەييەن سوئال، مۇئەييەن بىر تېما ھەققىدە پاراڭلىشىش ئارقىلىق ساپاسىنى بىلگىلى بولىدۇ. بىر قېتىم چۈشىنەمسەك، بىر ئىككى قېتىم پاراڭلىشىپ، ئۈچ قېتىم پاراڭلىشىپ، مۇئەييەن بىر تېمىدا پاراڭلىشىش جەريانىدا بۇ يىگىتنىڭ گەپ-سۆزلىرى، ئىش-ھەرىكەتلىرى، ئەھۋاللىرىدىن بۇ يىگىتنىڭ سەۋىيەسىنى بىلگىلى بولىدۇ. بۇ ئائىلە دېگەن بىر مۇئەسسەسە. ئەمدى بۇ مۇئەسسەسەنى گۈللەندۈرۈپ، بەخت-سائادەتلىك بىر مۇئەسسەسەگە ئايلاندۇرۇش، بۇ مۇئەسسەسەدىكى ئەزالارنى خۇشال-خۇرام ياشىتىش ئۈچۈن بۇ يىگىتنىڭ چوقۇم مەلۇم دەرىجىدە ئاڭ سەۋىيەسى بولۇشى كېرەك. گۈزەل ئەخلاق. ئەمدى بۇ گۈزەل ئەخلاق دىنىمىزنىڭ جەۋھىرى. ھەر بىر مۇسۇلماندىكى بىر زىننەت، قېرىنداشلار. بىز گۈزەل ئەخلاقسىز دىننى تەسەۋۋۇر قىلىش مۇمكىن ئەمەس. دىنىمىزدا ئەخلاق ھېچقانداق بىر دىننىڭ ھېچ بىر قىسمىدىن ئايرىلالمايدۇ. ئەخلاق تەۋھىدتىن ئايرىلالمايدۇ. ئەخلاق نامازدىن ئايرىلالمايدۇ. ئەخلاق زاكاتتىن ئايرىلالمايدۇ. ئەخلاق ھەجدىن ئايرىلالمايدۇ. ئەخلاق دىنىمىزدا ھېچ بىر نەرسىدە ئايرىلمايدۇ. ھەتتا شۇنىڭغا لا ئىلاھە ئىللاللانى سەمىمىيەت بىلەن دېگەن ئادەم جەننەتكە كىرىدۇ دېگەن. مانا سەمىمىيلىك ئەخلاق، قېرىنداشلار. نامازغا كەلسەك، ئىننە سالا تەنھا ئەنىل فەھشاي ۋەل مۇنكەر. ناماز ماھىيەتتە ناماز ئوقۇغان ئادەمنى ئەخلاققا ياتمايدىغان ئىش-ھەرىكەت ۋە گەپ-سۆزدىن توسىدۇ دېدى. يەنە بىر ھەدىس شەرىپتە رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىننەما ئەتەقەببۇلۇس سالاتە، مەن ماھىيەتتە شۇنداق كىشىلەرنىڭ نامىزىنى قوبۇل قىلىمەنكى، ئۇ كىشىلەر ئاللاھنىڭ ئۇلۇغلۇقىنى ھېس قىلغان، يېتىم-يېسىرلارنىڭ بېشىنى سىلىغان، باشقىلارغا ھاكاۋۇرلۇق قىلمىغان، ۋەلەم يەستەتىر ئەلا خەلقى دەپ. دېمەك، ئەخلاق ھېچ بىر نەرسىنى، رامىزاندا روزا توغرۇلۇقمۇ، مەن لەم يەدە قەۋلە زۇر فەلەيسە لىللاھى ھاجەتۇن فى ئەن يەدەئە تەئامەھۇ ۋە شەرابەھۇ. ئەگەر سىز يالغانچىلىقنى تاشلىمىسىڭىز، ئاللا روزىڭىزغا ئېھتىياجى يوق دەپتىكەن. روزا تۇتقان ئادەم باشقىلار بىلەن ئۇرۇشمىسۇن. روزا تۇتقان ئادەم ئاۋازىنى كۆتۈرۈپ گەپ قىلمىسۇن. ھەجگە بارغان ئادەم باشقىلار بىلەن جېدەللەشمىسۇن، سەت گەپ قىلمىسۇن، ئەخلاقسىز ئىش-ھەرىكەتلەرنى قىلمىسۇن دەپ، دىنىمىزدا مەيلى سودا قىلىڭ، يەنى ناھايىتى مۇلايىملىق بىلەن بىر نەرسە سېتىۋالغان، مۇلايىملىق بىلەن بىر نەرسە ساتقان، مۇلايىملىق بىلەن قەرز تۆلىگەن ئادەم دەپ، پۈتۈن ئىشلىرىمىزدا بۇ ئىسلام دىنىمىز ئەخلاق ئەڭ مۇھىم. شۇنىڭ رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەكسەر ما يۇدخىلۇن ناسەل جەننە ئەل خۇلقۇل ھەسەن. كىشىلەرنى ئەڭ جەننەتكە كىرىشكە ئەڭ كۆپ سەۋەب بولىدىغان نەرسە ئەخلاق دېگەن. ۋە ئامىلۇن ناس بى خۇلقىن ھەسەن. كىشىلەرگە گۈزەل ئەخلاق بىلەن مۇئامىلە قىلىڭلار دېگەن. شۇنىڭ ئۈچۈن بۇ تاللىغان يىگىتتە ئەخلاق بولمايدىكەن، سىزنىڭ ھاياتىڭىز بۇ يىگىت بىلەن چوقۇم مۇشۇ دۇنيانىڭ دوزىخىغا ئۆتكەندەك ئۆتىدۇ. ئەخلاق بەك مۇھىم. بۇنىڭغا سەل قارىماسلىق كېرەك. ئەخلاقىنى نەدىن بىلىمىز؟ گەپ-سۆزىدىن، ئىش-ھەرىكەتلىرىدىن، سىز بىلەن بولغان مۇئامىلىسىدىن، قاراشلىرىدىن، ھايا قىلىشلىرىدىن، ئائىلىسىدىن، ئائىلىسىنىڭ كېلىپ چىقىشىدىن. بۇ يىگىت بىرەر ئۇستازلارنىڭ، بىرەر ئالىمنىڭ قولىدا ئەخلاق تەربىيەسى ئالغانمۇ؟ مۇشۇنىڭغا قاراپ تۇرۇپ، بۇنىڭ ئەخلاقىنى بىلىمىز. بۇنىڭغا قىزلىرىمىز قەتئىي سەل قارىماسلىقى كېرەك. بولۇپمۇ نۇرغۇن ئادەملەر بار، كوچىغا چىقسا شۇنداق ئەخلاقلىق، ئۆيگە كىرسە باشقىچە بىر ئادەم. شۇنىڭ قىزلىرىمىز ئۆتكۈر كۆزلىرى بىلەن ئىنچىكە كۆزىتىش ئارقىلىق بۇ مەسىلىنى چوقۇم شۇنىڭ ئەخلاقىغا خاتىرجەم بولغاندىكىن، ئانىڭدىن كېيىن توي قىلىشقا قوشۇلۇشى كېرەك. يىگىتلەرمۇ قىزلارنىڭ پاكىز بولۇشىنى ياخشى كۆرگەندەك، قىزلىرىمىزمۇ ئۆزىنىڭ يىگىتلىرىنىڭ پاكىز بولۇشىنى ياخشى كۆرىدۇ. ئۇنىڭكى ئاغزىدىن سېسىق پۇراق كەلسە، پايپاقلىرى پۇراپ تۇرسا، قولتۇقلىرى پۇراپ تۇرسا، بەدىنىدىن تەرنىڭ پۇرىقى كەپ تۇرسا، بۇ بولمايدۇ، قېرىنداشلار. دىنىمىزدىكى پاكىزلىقنىڭ ئورنىنى ھەممىمىز بىلىمىز. پاكىزلىق ئىماننىڭ يېرىمى، پاكىزلىق ئىماننىڭ جۈملىسى، ناماز ئوقۇش ئۈچۈن بەدەن پاك بولۇشى كېرەك، ناماز ئوقۇيدىغان ئورۇن پاك بولۇشى كېرەك. ھەممىمىز بىلىمىز، كىيىم پاك بولۇشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن قىزلىرىمىز مانا شۇ توي قىلغان ۋاقتىدا شۇ يىگىتلەر مىسۋاكنى ئىشلىتەمدۇ، ئىشلەتمەمدۇ، چىشىنى چوتكىلامدۇ، چوتكىلىمامدۇ، پايپىقىنى يۇيۇپ كىيەمدۇ، كىيىمى رەتلىكمۇ، مۇشۇنىڭغا سەپ سېلىش كېرەك. چۈنكى بۇ ئائىلىدە مۇشۇ پاكىزلىق بىر ئادەت قىلىپ يېتىلدۈرۈلمىگەن بولسا، بۇنىڭ ئادىتىنى ئۆزگەرتىش تەس. شۇنىڭ ئۈچۈن قىزلىرىمىز، مۇسۇلمان قىزلىرىمىز بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. شۇنى بىر ئەسكەرتىپ قوياي، بولۇپمۇ مۇشۇ ئېغىزنىڭكى تازىلىقى، قولتۇق، مۇشۇ شەخسىي تازىلىقنى ياخشى قىلغان بولسا، دېمەك، بۇ پاكىز. بۇنى قاراپلا بىلگىلى بولىدۇ. ئەمدى مۇشۇ تاماكا چېكىدىغانلار. ھەممىمىز بىلىمىز، تاماكا چەكمەيدىغان ئادەم ئۈچۈن ئىتنىڭ ئۆلۈكىدەكلا پۇرايدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمان قىزلىرىمىز تاماكا چېكىدىغان يىگىتلەر بىلەن تويلاشماسلىق كېرەك. ئالدى بىلەن بۇ تاماكا ھارام دىنىمىزدا. ئىككىنچىسى، بۇ تاماكا ئائىلىمىزنىڭكى ساغلاملىقىغا ئېغىر تەسىر يەتكۈزىدۇ. سىزنى زەھەرلەيدۇ، بالىلىرىڭىزنى زەھەرلەيدۇ. ئاندىن كېيىن ئېغىزدىن ناھايىتى سېسىق پۇرايدۇ. مەن بىر نەچچە قېتىم مۇشۇ ھەقتە ئاياللارنىڭ شىكايەت قىلىپ كەلگەن. ئېرىمىزگە دەپ بولالمىدۇق، مۇشۇ تاماكا نېمە تاشلىغان بولسا. نېمە ئۈچۈن؟ بۇنىڭدا بۇ چەككەن ئادەم ئۇقمىغان بىلەن چەكمىگەن ئادەمگە نىسبەتەن ئۇنىڭ ئىسى كىرىپ كەتسە بىر ئازاب. ئاناندىن كېيىن بۇنىڭ ئېغىزدىن چىققان پۇراق ئادەمنى سەسكەندۈرىدۇ. شۇڭا قىزلىرىمىز مۇشۇ يىگىتلەرنىڭ تازىلىقىغا قاراش كېرەك ۋە يىگىتلىرىمىزمۇ ئۆزىدە مۇشۇ پاكىزلىقتىن، رەتلىكتىن ئىبارەت خىسلەتنى يېتىلدۈرۈش كېرەك. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ئاغزىنىڭ پاكىز تۇتۇش ئۈچۈن، لولا أن أشق على أمتي لأمرتهم بالسواك. ئۈممىتىمگە تەس بولۇپ قالارمىكىن دېسەم، مەن ئېغىز تازىلاشنى پەرز قىلىۋەتكەن، يەنى ناماز پەرز بولغاندەك پەرز قىلىۋەتكەن بولاتتىم دەيدۇ قېرىنداشلىرىمىز. شۇنىڭ ئۈچۈن قىزلىرىمىزمۇ مۇشۇ مەسىلىگە كەلگەن چاغدا ئوبدان دىققەت قىلىش كېرەك. بۇمۇ يىگىتتە تېپىلىش زۆرۈر بولغان شەرتلەرنىڭ بىرسى. بەك يېقىن تۇغقان بولماسلىق دېدۇق. بۇنى بىز ئالدىنقى دەرسىمىزدە سۆزلىدۇق. بۇنىڭ ئىككى خىل زىيىنى بار، قېرىنداشلار. بىرسى ئىجتىمائىي جەھەتتىن، بىرسى تېببىي جەھەتتىن. تېببىي جەھەتتىن زىيىنى، بۇ بەك يېقىنلا تۇغقانلار توي قىلسا، بولۇپمۇ دادا جەھەتتىن، ئاتا جەھەتتىن بەك يېقىنلار توي قىلسا، بالىلىرى ھەر خىل ئېيتماق تۇغۇلىدۇ. بۇنى رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە بايان قىلغان. سىلەر بەك يېقىن بىلەن توي قىلماڭلار، بالىلىرىڭلار ئاجىز، ئېيتماق تۇغۇلۇپ قالىدۇ. شۇڭا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇمۇ، اغتربوا، سىلەر يىراقتىن توي قىلىڭلار، بالىلىرىڭلار ئاجىز تۇغۇلمىسۇن. يەنى بىر خىل ئىرسىي كېسەللىك بالىدىن بالىغا يۆتكىلىدىغان مانداق بىر ئەھۋال بار. ئەمدى ئىجتىمائىي جەھەتتىن دېگىنىمىز، بىرى، تۇغقان بىلەن شۇنداق ياخشى ئۆتۈۋاتقان تۇغقان بىلەن قۇدىلاشساق، تويلاشساق، ئەگەر قىز-يىگىت كېلىشەلمەي قالساڭلار، تۇغقانلارنى ئايرىۋېتىسىلەر. ئىككىنچىسى، بىز ئامال بار سىرت بىلەن، يىراقلار بىلەن توي قىلساق، تۇغقانداشلىق دائىرىسىنى كەڭرىدۇ، تۇغقانلىرىمىز ئاۋۇيدۇ. بۇ ناھايىتى دىنىمىزدا ياخشى ئىش. شۇنىڭ ئۈچۈن توي قىلغاندا بەك يېقىن تۇغقان بولماسلىق كېرەك. لېكىن ئەخلاقى ياخشى بولۇپ، ئېسىل ئادەم بولۇپ قالساق، توي قىلساق ھەم بولىدۇ. بۇ دىندا چەكلەنگەن ئىش ئەمەس. لېكىن رەسۇلۇللا بىزنى مۇشۇ ئىشقا تەرغىب قىلغان. مۇشۇ يېقىن تۇغقان بولۇپ قالماسلىققا رەسۇلۇللا نەسىھەت قىلغان. رەسۇلۇللا نەسىھەتىنى ئاڭلىساق تېخى ياخشى. 10-ئىش بولسا مۇشۇ سۆيگۈ مەسىلىسى، قېرىنداشلار. بىز بۇ ھەقتە ئالدىنقى دەرسىمىزدە توختالدۇق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ ھالال ئەر-ئايال بولسا، بۇ ئايالدىمۇ ئاشۇ مۇسۇلمان قىزغا لايىق سۈپەتلەر تېپىلسا، يىگىتتىمۇ مۇسۇلمان يىگىتكە لايىق سۈپەت تېپىلسا، بۇلار ھالال ئەر-ئايال بولسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا مۇھەببەت پەيدا قىلىدىغانلىقىنى قۇرئانى كەرىم دېدى. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة. ئاللا ئۇ ئىككىسىنىڭ، يەنى ھالال ئەر-ئايالنىڭ ئوتتۇرىسىدا بىر خىل مۇھەببەت، سۆيگۈنى پەيدا قىلىدۇ دېدى. بۇ يەردە ئاللانىڭ قىلىدىغانلىقى ئېنىق. سۆيگۈ، مۇھەببەت ھالال نىكاھدىن كېيىن بولىدۇ. لېكىن توي قىلىشتىن بۇرۇن قىزلىرىمىز، يىگىت بىلەن سۆھبەتلىشىش جەريانىدا بىر نەچچە مەسىلىگە دىققەت قىلىش كېرەك. بۇ يىگىتنىڭ ئائىلىسىدە ئاياللار خورلىنامدۇ ياكى ئاياللار ھۆرمەتلىنەمدۇ؟ ئاچا-سىڭلىسى بولسۇن، ئانىسى بولسۇن. بۇ يىگىتنىڭ ئانىسى بىلەن، ئاچا-سىڭىللىرى بىلەن بولغان ئالاقىسى قانداق؟ بۇ يىگىت قىزلاردىن مۇئەييەن بىر پوزىتسىيەدە بولغانمۇ؟ مەسىلەن، سۆھبەتلىشكەندە ئانىسى بىلەن بولغان مۇئامىلە قانداق؟ ئانىڭىز قانداقراق ئايال دېسە، ئانام ناھايىتى كوت-كوت، داۋاملىق دادام بىلەن بىر نەرسە دېيىشىدۇ، دادامنىڭ ئاچچىقىنى كەلتۈرىدۇ دەپ، يەنە ئانىسىنى بىر خىل ياخشى كۆرمەيدىغان يىگىتلەر بولۇپ قالسا، دېمەك، مەسىلە بار. ئاچا-سىڭىللىرى بىلەن ئالاقىسى ياخشى ئەمەس بولۇپ قالسا، بۇنىڭغىمۇ دىققەت قىلىش كېرەك. بۇ خىلدىكى ئەرلەر، بۇ خىلدىكى يىگىتلەر ئاياللارنى خورلاپ قويۇش ئېھتىمالى زور. ئاندىن كېيىن قىزلار سۆھبەتلىشىش جەريانىدا يىگىتلەردىن ئۆزىنىڭ مۇھىم پىلانلىرى، سىزنىڭ مۇھىم پىلانىڭىز نېمە، قانداق قىلماقچى دەپ شۇنداق سورىغان ۋاقتىدا، زادى بۇ يىگىتنىڭكى شۇ مۇھىم ئىشلىرىنىڭ قاتارىدا ئائىلە قۇرۇش، بالىلىق بولۇش، بەختلىك ئائىلە قۇرۇش، ئاياللىرىنى ساياھەتكە ئاپىرىش ياكى ھەجگە ئاپىرىش، ئاياللىرىنى ئوقۇتۇش دېگەندەك، شۇ يىگىتنىڭ مۇھىم ئىشلىرى قاتارىدا ھاياتىدا بىر قىز ئايال بارمۇ، يوقمۇ، بۇنىڭغىمۇ دىققەت قىلىش كېرەك. مانا بۇنداق بولغان ۋاقتىدا بۇنداق يىگىتلەردىن چوقۇم ئىنشاللا ھالال نىكاھ بولسا، مۇھەببەت چوقۇم كېلىدۇ. بولۇپمۇ قىزلارغا دەيدىغان ئەڭ ئاخىرقى گېپىم، قىزلار، سىلەر چوقۇم ئۆزەڭلار ياراتقان، ئاتا-ئاناڭلار رازى بولغان كىشىلەر بىلەن توي قىلىڭلار. چوقۇم ئالدى بىلەن سىلەر ياراتقان بولۇڭلار. ئىككىنچىسى، ئاتا-ئاناڭلارمۇ چوقۇم شۇنىڭدىن، شۇ يىگىتتىن رازى بولسۇن. چۈنكى ئىسلامدا ۋەلى دېگەن گەپ بار. ئەمدى بۇ سىلە توي قىلىپ زىيانغا ئۇچرىساڭلار، بۇ زىيان سىلە بىلەن تۈگىمەيدۇ. چوقۇم بۇنىڭ زىيىنى ئاتا-ئاناڭلارغا تېگىدۇ. شۇنىڭ ئۈچۈن چوقۇم ئاتا-ئاناڭلارمۇ بۇ تويغا قوشۇلۇشى كېرەك. ئىككىنچىسى، مەن يىگىتتە بولۇش تېگىشلىك شەرتلەرنى دېدىم، 10 شەرتنى دېدىم. ئەڭ مۇھىمى دىنى بىلەن ئەخلاقىنى بەك چىڭ تۇتۇڭلار. قالغىنىنى قوشۇمچە قاتارىدا كۆرۈپ، دىن بىلەن ئەخلاقى ھەممىدىن مۇھىم. چۈنكى رەسۇلۇللا ھەدىس شەرىپتە، إذا جاءكم من ترضون دينه وخلقه فزوجوه. ئەگەر دىنىي جەھەتتىن ياخشى بولسا، ئەخلاقىي جەھەتتىن ياخشى بولسا، چوقۇم توي قىلىڭلار، قىزلارنى بېرىڭلار دەپ رەسۇلۇللا بۇيرۇغان. قىزلارمۇ مانا شۇ دىنىي جەھەتتىن، ئەخلاقىي جەھەتتىن ياخشى بولسا، قالغان خىسلەتلەر جىق تېپىلمىسا ياكى ئۇنىڭ نومۇرى 5، 6 بولۇپ قالسىمۇ، بۇ مۇشۇ ئىككى خىسلەتنى ھەممىدىن بۇرۇن ئاساسلىق ئۆلچەم قىلىڭلار. قالغانلىرىنى قوشۇمچە ئۆلچەم قىلىڭلار. ئۈچىنچىسى، سىلەر توي قىلغان چاغدا چوقۇم سىلەرنى ھۆرمىتىڭلارنى قىلىپ، ئاتا-ئاناڭلارنى ئالدىغا كېلىپ، مۇشۇنداق سورايدىغان ئادەم بىلەن توي قىلىڭلار. تامنىڭ ئارقىسىدا، ئۇ يەردە كۆرۈشۈۋېلىپ، يا قېچىپ كېتىپ، بۇ شەرىئەتتە نومۇسسىزلىق ئەمدى. بۇ مۇسۇلمان ئادەم قېچىپ كېتىپ توي قىلمايدۇ. لېكىن بەزى قىزلىرىمىز ئۇ يەردە، بۇ يەردە ئاتىسىغا ئۇقتۇرۇپ، دادىسىغا ئۇقتۇرماي، ئانىسىغا ئۇقتۇرۇپ، ئاكىسىغا ئۇقتۇرماي دېگەندەك مۇشۇنداق توي قىلىدىغان، بۇنى قىلماڭلار. چۈنكى سىلەر بىز مۇسۇلمانلار ئۈچۈن ئانا. سىلەر جەننەتنىڭ دەرۋازىسى. سىلەر بىزنىڭ ئانىمىز، جەننەت ئانىلارنىڭ ئاستىدا. سىلەر بىزنىڭ ئايالىمىز، سىلەر بىلەن بىزنىڭ دىنىمىزنىڭ يېرىمى تۇرۇقلانغان. سىلەر بىزنىڭ ئاچا-سىڭىللىرىمىز. ياخشى تەربىيەلىسەك، سىلەر سەۋەبلىك جەننەتكە كىرىمىز. سىلەر ئەگەر سىلىنى بېقىپ چوڭ قىلىش جەريانىدا ئۆلۈپ كەتسەڭلار، يەنە جەننەتكە كىرىمىز. شۇنداق بىر ئۇلۇغ كىشىلەر سىلەر. سىلەر جەمئىيەتنىڭ يېرىمى بولساڭلار، جەمئىيەتنىڭ قالغان يېرىمىنى سىلەر تۇغقان. شۇنىڭ ئۈچۈن سىلەرنىڭ ئىززىتىڭلارنى، ھۆرمىتىڭلارنى قىلىپ، ئائىلەڭلاردىن سوراپ، توغرا كېلىپ، قۇرئاننىڭكى ئۆلچىمى، رەسۇلۇللانىڭ سۈننىتى بىلەن ئىززەت، ھۆرمىتىڭلارنى قىلىپ، سوراپ كەلگەن ئادەم بىلەن توي قىلىڭلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممەڭلارنى بەختلىك قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ.